تسد عينك حبيبي النظر كذاب. الله عليكم. واريد بعين قلبك كون تقراني، حسسني بمحبتك قبل ما اموت، حتى قول العراق صار دفاني. والان مسك الختم الشعراء على يد الشاعر محمد ابو الورد الساعدي. أخوة الحضور، السلام عليكم ورحمة الله وبركاته. علي بشولن وقت مطر داء جسمه ولو برد جلده، علي بشولن وقت مطر داء جسمه ولو برد جلده، مطير داء كريم وضيف من يجبل المطر دا سوالف حاتم مغزرات بيه. إله الروح خذها وعوف والفاي، وسكنت الشول عقب الضرا والفي. إله الروح خذها وعوف والفاي، وسكنت الشول عقب الضرا. إلى حق منهج بعيد والف بسلف ما مش ذكر للخان بيه. يا الماخذ مكان بكل كتر بيه، يا لو تنقطع تختنق كل ريه. ارهم للمكان البي تصير قدار، مو شبك الزرف ترهم التركيه. مو معناها عفتك لو قطعت وياك البشر ينمل إذا ينشاف يومية. يا الماخذ مكان بكل كتر بيه، يا لو تنقطع تختنق كل ريه. ارهم للمكان البي تصير قدار، مش بكل زرف ترهم التركية. مو معناها عفتك لو قطعت وياك البشر ينمل إذا ينشاف يومية. كرهوني كرهون اش كثر جاخلهم يكرهون، الاشتاف عوج يكره الخاكية. كرهون اش كثر جاخلهم يكرهون، الاشتاف عوج يكره الخاكية. وقطعت ويا الخلق بس ما نسيت إنسان، ونزعت شقد بشر بس ما صرت حية. البلم مثل السمك هم عيشت على الماي، البلم مثل السمك هم عيشت على الماي، يضقل جدمه كل ما تبس شوية. ولا تعشق بدو، لا تعشق بدو تحتار من تشتاق، ترى براس البدو ما صافية النية، ترى براس البدو ما صافية النية. يوميا مكان سمعت الحشم وعلى الصوت اخذني الغيظ، وفزعت وهوست والصوت سكته. سمعت الحشم وعلى الصوت اخذني الغيظ، وفزعت وهوست والصوت سكته. وفصلت الظلام وشيل المفرعات، وقومت العثر وعقاب لبسته. سمعت الحشم وعلى الصوت اخذني الغيظ، وفزعت وهوست والصوت سكته. وفصلت الظلام وشيل المفرعات، وقومت العثر وعقال لبسته. اتفاق المارمن شرايهن موجود، وبلاش تطيها فشلة تقول بايعته. خذ الطبع البدو على الثار يتقاضون، وعرفت شلون اجيب اتفاق المارمن شرايهن موجود، وبلاش تطيها فشلة تقول بايعته. خذ الطبع البدو، طبع البدو على الثار يتقاضون، وعرفت شلون اجيب الثار وبوقته. العركة البس هدايد ما تطول يوم، العركة البس هدايد ما تطول يوم. تخلص بسكته، القاعد تنوخذ ما ساحقت هزلام، ولا فلاح عرقت بالزرع قصته. ما اسم شو اسوي بالاخير بس اتفاق ما رمن شرايهن موجود، وبلاش تطيها فشلة تقول بايعته، خذ الطبع البدو على الثار يتقاضون، خذ الطبع البدو على الثار يتقاضون، وعرفت شلون اجيب الثار وبوقته. العركة البس هدايد ما تطول يوم، تنحل بالمراضة وتخلص بسكته، القاعد تنوخذ ما ساحقت هزلام، ولا فلاح عرقت بالزرع قصته. بخيت الكتف فلاح اشتاف لي يشيعون بشهيد وما سكت من شاف عايلته، وقلبت الجثث ردت تعرف الميتين منين صوابهم وشلون لايحته، ولا واحد قلبته ومن قفاه مصيوب، ياهو البيده قلبه وصدره جايسته، ولا واحد قلبته ومن قفاه مصيوب، ياهو البيده قلبه وصدره جايسته. وموته شفت ما بيهم صوابات، قلت خل انشد جاباهم بسكته، نشدت شلون ماتوا ذولا قل وقال، الما كاتلته فشقه حكايه كاتلته، المات وظلت ايده موته شفت ما بيهم صوابات، قلت خل انشد جاباهم بسكته، نشدت شلون ماتوا ذولا قل وقال، الما كاتلته فشقه حكايه كاتلته، المات وظلت ايده مكلبه بام عريف، شهر واسبوع كون تصير فاتحته. وشيعت اشكثر، شيعت اشكثر بس فارغ التابوت، وبكيت بلا عقل والنجم طيحته، وبكيت بلا عقل والنجم طيحته. بعد ان شاء الله. الساتر ما بيزلم شوم التراب، ما له هيبه وحتى مالك بي نفس. بس بالاخير الساتر ما بيزلم شوم التراب، ما له هيبه وحتى مالك بي نفس. حار دمهم والشتا يقلبون صيف، البارد البيهم أحر من الشمس. وأما كل ما يلتحق المجاهد، أما كل ما يلتحق تطلع وراه تقول له وصيك ووصيت أمك درس، صير منجل من يهد ما حد وراه، بطرق روحه وخالص السن بالخلس. ودير بالك، دير بالك بالعرق تهتز تطيح، عرجه من يتقلقل يطيح الضرس. دير بالك بالعرق تهتز تطيح، صير منجل من يهد ما حد وراه، بطرق روحه وخالص السن بالخلس. ودير بالك بالعرق تهتز تطيح، عرجه من يتقلقل يطيح الضرس. وقالوا التابوت أخذهم، وأنا أقول هيبة التابوت لمن ينترس. قالوا التابوت أخذهم، وأنا أقول هيبة التابوت لمن ينترس. وقاعنا انترست شهيد بصف شهيد، والمساحم من الدفن شبعت رفس. قاعنا انترست شهيد بصف شهيد، والمساحم من الدفن شبعت رفس. واحنا لازم نلتم وداعش يطيح، المغرب شما يلتم تطيح الشمس، المغرب شما يلتم تطيح الشمس. وانا ها ايه. ربعي ربع رحمن الله جوني، ربع ما بيهم دغش، ربع مجعت ما يصار ومن غزا بروح العطش، خمسة ربع وغيرهم ما عندي دايم، أربع اشتافات كافع للنعش، خمسة ربع أو غيرهم ما عندي دايم، أربع اشتافات كافع للنعش. اجدامك لو وجعنك خلهن يمشن صوب عزاز، اجدامك لو وجعنك.